عاشق نمیشدم شاید صنعتکار نمیشدم. 3 دادر داشته باشم، 4 دادرم این ولیجان بود. ولیجان که تلفن کتی کی آخرین بار میخواستم همین سوال با من شود. افتخار بود اگر اسکندر خاندار راضی شود من با اون کس دویت خونم. این برای من در بالای ولسیپد همین سرور رو ایجاد کردیم. اون دوره هایی که سوال دادید که در بالا عاشق شده اید یا نه و گفتند که با هم دیگر پیوست کنید مضمون میبره. زنک آماده گفتن که دیگه سرودتون نیست شما ده. بعدی تو آماده 2 روز خوب کردید. نه پگاه با الکه با توی بود. ما رو تعریف میکنم. شاید ترک صحنه کنم، نه تنها سرود خواندن حتی سلام کردن برای ما بسیار افتخاری بزرگ است. و یک دخترک عاشق شده بودم و بعدی مادر بر سری من آسمان آمد فرو. قسمی هست که نام دارد سوال از هواداران. از هواداران شما راستی گپ خیلی زیاد درخواست شده است که خیلی زیادی بعد و عزیزان دل پیش از آنکه که من با غالب جان سوالهای شما رو واگذار میکنم اون نفرانی که سرود درخواست کردن زیاده است. 25 یا 30 سرود من در آخر میگم، سرودها رو نمیگویم زیرا که خیلی سوالهای شما زیاد هست. ما مهم است به سوالهای شما جواب گویند و سرودهایشون رو شما میتوانید که زیرکش کرده تماشا کنید. اگر امکانیت باشد برای ما میتوانیم که گوش کنیم، چون میگویم که ما خیلی انتظار غالب جان بودیم و میخواستیم که اطلاعاتی زیاد رو از غالب جان برای خودمون گیریم کشف کنیم. از این لحاظ من حتی امروز زنگوله رو نیز استفاده نکردم که غالب جان رو سرود خوان نمیگویم، تنها به سوالهای من پاسخ گویند زیرا سوالها زیاد است. سوالهای شما اگر سوالهای شما کمتر می بود من زنگوله رو استفاده میکردم. گفتگی با این اکا این زنگوله برای هر دومان اصلا بود. من پخش میکردم شما باید سرود میخوندید، من لکه گفتم سوالش رو. سوال وقتی که به شما پسند نمیشود شما میتونید که پخش کنید، ما به دیگر سوال گذشته رفتن میگیریم. آماده باشید اکا بخش سیم رو آغاز میکنیم. خب رضوان شاه می‌نویسند السلام اکا، التماس این سوال را جواب دهید. باری شده است که به توی وعده داده نرفتید. من این رو در بالا گفتم. این خیلی حالت نشده است. بله. قسمی اولی برنامه رو میتونید تماشا کنید. تشکر. یوسفوف می‌نویسند سلام علیکم غالب جان اکا، در حیاتتان آیا به دختر عاشق شده اید؟ اگر که ها کمتر قصه می‌کردید خوب میشد نوشتن. خب دوره‌های جوانی رو به خاطر می‌گیرم. اگر عاشق نمیشدم شاید صنعتکار نمیشدم. سببی شعر نویسنی من و سرود خواندنی من این البته از عشق وابسته است. من در جوانی در به یک دخترک عاشق شده بودم و وقتی که وای بر وقت شوهر کرد و رفت وای 20 سال نبود، هجران بود. همین خیلی بود. برای همین سرودهای من بسیاری سرودهای من غمگینی است. فهمم. برای همین معنی اونقدر علم آور ها. گریه مکن، عاشقی و غیره و گذاشتن دوره‌های جوانی رو اگر یاد داریم سرودهایتون بهترین. تشکر که بی پرده جواب میگید اکا. خب زمیر می‌نویسند السلام علیکم به هر دو از شهر خانتی مانسیک. سوال من با غالب جان یوسفوف، کنسرت نو 2020 رو تماشا کردم، خیلی خوب شده است. از همش هم سرود گلبدن پسند آمد به من، 100 بار گوش کردم. همونجا شما خندیدگی معافی نباشد گویید چه خندیدگی شما نوشته. ببینید مخلص شما تو چی درجه اعتبار میدید؟ چه اعتبار میدید؟ بله همین خیلی حالت شده بود. عصبی که واسه سرودی رقصی بود، شیخ بود. باور کنید تمام زال خسته همین خیلی رقص میکردند. من از شوق از خرسندی تک برادر دارم از شهر اسفره، حاجی عبدالرسول هستن، بسیار رقصای زیبا. حتی یک کمتر همون کس رو نشان داد، یک اپیزود نشان داد که چه رقصای زیبا میکنن. همون کس می نگاه که ذوق کرده خنده آمدگی بود. فهمم. شاید همون رو گفتی سلام. تشکر. ببینید غالب جان مخلصای شما خیلی کنجکاو هستن و میخوان فهمن که حتی غالب جان بچه‌اش چقدر چکر رقص می‌کنه. باور کنید حتی اندازه پایتون رو هم فهمیدن میخوان. خب امیر جان می‌نویسند سلام غالب جان اکا، میگفتید که موسیقی سرودهای شما رو از کجا دسترس کنیم، یعنی مینوسوف رو باز خواهش اکا نوشتن سرود رو معلقه گفتیم. خب یعنی ممکن است که شما بگیم که تنها موسیقی سرودهایتان رو به نفر دهید؟ البته می‌تونیم شاگردا بعضی سراندا در توی‌ها میخونن، لیکن مثلا ما میتونیم از آلبوم‌های کهنه 2018 2019 وقتی که 2020 میگذرد و سالهای نو سرودهای نو ایجاد میشد بعد مینوسوف که اون رو ما دادنتان ممکنه. فهمم. اما در اینترنت نیست آخر این چیز. نه در اینترنت نیست. بله. خب نازیم می‌نویسند سلام علیکم غالب جان، باز یک سرود بهترین در برای مادر ایجاد کنید. سرودهای بهترین در تاجیکستان باشد.
پوری معنا باشد نوشتن. تشکر. البته میکنه من برای ایجادیاتی صورتهای خودم خصوصا درباره مادر باشد خیلی جدی اعتبار میتیم و صورت آخرانی که خواندم توسط مادر بود شاید گوش کردگی باشم و کوشش میکنم در سالهای آینده با البته ایجاد کنم. و گفتم ممکن است که در یک آلبوم شما قریب که یک تا سرود در وصف مادر هست. کمش یک تا. کمش یک تا. بعضا میشه دو تا. بله. خب تشکر زیاد. شهزاد می‌نویسند السلام علیکم سلیم اکا، آواز غالب جان خسته نباشد. اشعری نخود که شهزاد هستم. استادشون کی؟ اولین استادتون کی؟ یک مخلصی نگاهی نگوید این سوال را میرساند. خب مرحبا. تشکر زیاد شهزاد جان. اولین من در همه جا میگویم یک دوستی پدرم اصلا که حالا هم ما همکاری میکنیم استادم همکاس منصور خوجا نام دارم اسماعیلوف. از خوردی با من یعنی نواختن رباب و خواندن سرودهای همین خلقی رو همین کس آموزندگی هستم و وقتی که در به اینستیتوت صنعت داخل شدم به فکولته صنعت در آنجا استادان بزرگ شادروان بای محمد نیازов استاد جربه مرادov عبدولی جلالov مومنجان مولایف و یک چند استادان به من کمک کردن درس گذاشتن. فهمو. اکمل می‌نویسند سلام از شهر مسکو با غالب جان. با ولی جان دوستی دارید یا نه؟ یک تا سرودی دوستی دشمن کنید التماس از شما نوشتن. سرود رو ما گفتیم. خب البته برای هیچ نه. ما نه تنها دوست ما حتی برادر هستیم. در وقتی دانشجویی در همون وقتی که ما همکاری میکردیم خانه یادگار ما اونجا حتی خواب میرفتیم. من همچون قطاری سه دادر داشته باشم چهارم دادرم این ولی جان بود و حالا همین خیلی از من قریب هفته ای نیست که من با در تماس باشم گفتگو نکنم. فهمم. بهترین. ولی جان از شما یک کورس پایان خواندن نه؟ همین خیلی. بله. تشکر زیاد. توپ تیوی می‌نویسند السلام علیکم ماه اکتبر سال 2019 غالب جان یوسفوف هنگام گذشتن سرحد ازبکستان دیدم آنها دو کس پیاده گذشته ایستاده بودند و خیلی ایستادند. در آنجا من از روسیه به روسیه رفته ایستاده بودم. از نزدیک سلام دادم علیک نگرفتم. همین همه وقت همین خیلی هوا بلند هستن. من میگم نمیگفتم. خب شما چی میگید؟ راستی که من در یاد ندارم وقتی که در این خیلی جاها مثلا در سرحد می باشید اونجا میدونید که چه جایی جدی هست. اگر سرحد ازبکستان باشد باز هم نظارتش سخت‌تر است. در اونجا چه خیلی وقتی که اون مخلص میبینند سلام علیک میکنید شاید آغوش میگیرند شاید اون سوالی بسیار میتیند ما باید از این خیلی حالت ها خودداری کنیم. زیرا یکم سرحدبان میبیاد میگوید که اینجا جای این خیلی مثال صحبتی و نیست. بله یا عکسگیری نیست. خیلی میگوید که عکسگیری میگوید مثال خیلی من خواهش میکنم که این کس خفه نشود. من شاید بیخبر موندم لیکن باور کنید من یکم بار قصدا نمیکنم این کار. در کوچه علیک میگیره. البته من نمیتوانم که تکبر کنم. من همین یک کارو نمیتوانم این همین تکبر کردن چی هست. بهترین. من گفتم که اگر من میبودم این گفتم نمیگفتم گفته. خب تشکر. اورازبک سلام علیکم به هر دوتون. من از دهه ورق مخلص غالب جان هستم. سوالم همین است که با گلاسال پلوت و یک دویت خونت نغز میشود که نوشتم. شاید ممکن سالهای آینده تشکیل کنیم. تشکر. و یک بینید خیلی دور و دراز پیام اینجا من مجبور هستم که خوانم. خب می‌نویسند سلام مخلص شما هستم از شهر نوسیبیرسک. لایق تنها همین را گفتنیم که از این زیاد موفق شوید که عزیز خواهش داشتم همین 4 مثل شعر رو با آهنگ درآورده در برنامه زمزمه می‌کردید و من می‌خواستم که این شعر رو با پورگی از دست شما دسترس نمایم. اگر راضی باشید آهنگ بندید. نوشته شعرشون رو نوشتن. دوستی عزیزم اکو اگر اجازت باشد من شعر رو تنها به خودتون با تلگرامتون میفرستم و اگر با آهنگ داریم گویم باقی مانده مخلصانتون به جواب میمون اگر اجازت دهید. اگر اکو تشکر زیاد که نوشتید. خب می‌نویسند سلام اکای سلیم جان غالب جان یوسفوف شما بهترین هستید. از شما خواهش داشتم که با شما یک ترانه سرایم با اون که با من شرط گذاشتن که تو مخلصی اشدی غالب جان یوسفوف بودن رو تنها با خواندن دوئت با غالب جان اثبات کرده میتوانید. این خواهشی من را به اینوال گرفته میتوانید. با احترام مخلص شما اشری پنجکن صحاب می‌نویسند. بسیار جوانان هستند که با صنعتکارا دوئت خوانند. همچنین برای من هم خیلی مراجعات خیلی زیاد میشود و من راستی
имконият надорам ки ба ҳамаи онҳо ҷавоби мусбит диҳед. ҳамин хело хело барои як тайёр кардани як суруд, як шеър хеле заҳмати зиёд, маблағи зиёд лозим аст. хайр дар оянда насиб бошад шояд ҳамкорӣ кунем. фаҳмо. агар соҳиби истеъдод бошад албатта ин аввалин дараҷа ҳаст. дигарро истеъдодашро собит кунад. ҳамин хело ташаккури зиёд. бобоҷон менависанд: салом алайкум акаи ғолибҷон, ман мухлиси шумо аз шаҳри бохтар. барои чӣ дар инстаграм ҷавоб намегӯед? мухлиси ашадиятон аз соли 2004 то ин ҷониб навиштам. аз шаҳри бохтар. ташаккур дӯсти азиз. ҳамарӯза дар директ дар саҳифаи худам дар инстаграм зиёда аз 100 нафар ба ман менависанд. ман рости гап ба ҳамаи онҳо ҷавоб додан наметавонам. ва ба шумо низ агар ҷавоб надода бошам бахшиш мепурсам, шумо метавонед ягон саволи худро дар комментария нависед. посух мегӯед. диҳед. бале, ташаккури зиёд. воқеан тасаввур кунед ҳар рӯз ба 100 савол ҷавоб диҳед. агар дигар эҷодро ба ман вомегзоред. хуб, суҳро мерасанд. салом, савол ҳамин аст. валиҷон кати телефон кати кай охирон бор гап задед ва чӣ гуфта будед? ҷавоб фақат росташо гӯед. илтимос, раҳмат навиштам. мо ҳамин 5 рӯз ё 4 рӯз пеш як барнома доштем. ман хабарам аст. барномаи имшаб лайв. баъд ҳамроҳ будем. албатта мо якҷоя омадем, якҷоя боз рафтем. ва баъд аз вай вақте ки ин барнома аллакай тариқи интернет рафт, ман занг задам, гуфтам бисёр тамошо кардӣ? Гуфт албатта. ҳамин шом буд. ҳамин шом. ин 13 аст имрӯз. ҳамин хел. ва ҳамин хел ман ҳатто ҳисоб намекунам ки кай охирин вақт занг зада будам. зеро мо бисёр хеле зиёд суҳбат мекунем. фаҳмо, беҳтарин, ташаккур. абдулмаънон менависанд: салом Салимҷон, ман ба ғолибҷон якто пешниҳод дорам. якто бо валиҷон суруди нав дуэт кунед. мисли пешина навиштам. ҳаст, дар нақша ҳаст. мо албатта аллакай маслиҳат кардем ва ба наздикӣ мешавад. беҳтарин. шоу менависанд: салом, чӣ сабаб шуд ки шумо эстради намехонеду фақат шашмахон мехонед? зиқи фақат. ҳоли ёшку навиштам бо дом. медонед, вақте ки ҳамин сурудҳои одамо ҳастанд ки сурудҳои халқиро бо шашмақом яъне ҷудо карда наметавонанд. шашмақом як тамоман чизи дигар аст. шашмақом як цикле ҳаст ки ва як китоби дигар, як мактаби дигар, дунёи дигар аст. вақте ки ман ягон суруди ғамгинона мехонам, ин маънои он надорад ки шашмақом аст. ҳамин хел. лекин ман агар ин кас ба пуррагии репертури мано гӯш кунанд, 50-60% барномаҳои ман пурра эстради ҳаст. ва шӯхам ҳаст. ва ман мехоҳам ки мухлисони ман на танҳо ҷавонон, ҳатто калонсолон бошанд. падарони бузург ва модарон ҳастанд ки мегӯянд ки ҳамин суруди шумо хеле писанд аст. бале, як лаззате гирифта бошанд аз эҷоди шумо. бале, ташаккури зиёд. акмалшо менависанд: ҷудошавии гурӯҳи эҳсон пешниҳоди кӣ буд? ва инҷо боз як савол дигар. баъдан вогузор мекунам. ино метавонанд дар он барноме ки бо Мубориз Усмонов мо таҳия кардем тамошо кунанд ва ҷавоби худро гиранд. бале, барномаи имшаб Мубориз Усмонов саҳифаи имшаб ченал метавонед ки тамошо кунед. хуб, Маҳмудов менависанд: як ту чанд пул арзиш дорад? илтимос агар махфӣ набошад. албатта барои ин махсус администратор ҳаст. дар инстаграм дар саҳифаи ман рақамҳои телефон ҳаст, метавонанд аз он ҷо ҷавоб гиранд. бале, ҳатман бо садо мегӯянд барои шумо. хуб, Фаридун менависанд: салом алайкум ака ғолибҷон, шуморо ба тӯй ба ҳайси меҳмон даъват кунем, меоед? 5-6 суруд мехонед ва ҳаққи хизмата гуфтад. меравед ба ҳайси меҳмон? барои чӣ не? агар ҳамун шаб агар ман бекор бошам, холӣ бошам, агар маърака дошта бошам, имконият нест. фаҳмо. эҷ груп менависанд: салому дуруд ба шумо Салимҷон ва акаи қадрдони мо, беҳтарин санъаткор. рости намедонистам чӣ гуна васфашон кунам. ғолибҷон ака, бовар кунед ман аз санъататон дида хоксориятонро дӯст медорам. ман мухлиси шумо аз шаҳри Исфараи Бостонӣ. бовар кунед саволҳои фикр карда ба санъату одобу одамгариятон ягонтоаш баробар нашуд. аҳсан, танҳо барои шумо таманнои онро дорам ки ҳамеша сарбаланду хушбахт, тани сиҳату саломат ва лаби пур аз ханда дошта бошед. навиштам ва як суруд дархост мекунам. тоҷикистон ба пеш сурудро мо гуфтем. ташаккури зиёд. ако, барои шумо як изҳори
دوست عزیز من برای سخن‌های نیکتان خیلی منتظر هستم و من باوری دارم که در اسفره خیلی مخلصان زیاد دارم و باز ابر دیگر اثبات کردن که مردم سربلند اسفره خیلی مهمان دوست هستند، صنعت دوست هستند و خوش زبان و خوش معامله هستند. سلامت باشید، زنده باشید. بله تشکر. و واقعا هم از وروغ خیلی درخواست زیاد بوده که مخصوصا از وروغ جماعت دیهاتی وروغ. خب ما وروغ خیلی بسیار می‌بینیم. بسیار مردمی مهمان دوست، صنعت دوست هستند. صنعت دوست بله. خیلی تشکر اکو. غلیم جان میسن سلام علیکم. غلیم جان یوسفوف چرا گیتاریستتون جمشید قوسیتوف همراهتون نیستین؟ وقتی که ما با ولی جان یعنی جدا شدیم گفتم که است که جمشید با ولی جان ماند. همین خیلی شد. بعد از چند سالش کمتر با ما همکاری کرد و بعد به دیگر یعنی به فعالیت خود رو دیگر کرد. امروز در صنعت نیستن؟ نیست بفکرم. اما خبر نداره. تشکر. نسیم نیستن. برای چی با دوملو جان یوسفوف کم یک جای سرود میخونید؟ منظورشون دادرتون است. نه برای چی؟ ما قریب در هر یک برنامه کنسرتی یک جای سرود میخونیم. هست. فهمم. چند سرودی مشترک داره؟ تقریبا حساب کرده؟ 3 یا 4 یا 5 شاید باشد. فهمم. اردمیر میرسن حساب نمیکنم برکش میپرد گیده. اردمیر میرسن سلام با تمام بینندگان با غلیم جان اکو گفتنم که سرودی لولی دختر رو نخونید. این خیلی سرودو به شما نمیزید. بدونید من میخواستم همین سوال با من شود. زیرا این وقتی که من یک مصرع خونده به اینستاگرام گذاشتم از 100% 5% مردم ناراضی هستند، لیکن 95% من در اینجا کمیتر هست گفتن که خیلی جالب، خیلی غیر عادی. من یک چیز رو نمیفهمم چی جایی شرم، چی جایی عیب است. بله. آنها هم انسان هستند، آنها هم حقوق دارند که زندگی کنند. یعنی مثلا من در اینترنت جستجو کردم کمش 10 سرود با زبان روسی پیدا کردم که سیگانکا گفته خواندگی است. سیگانکا بله. ولیر میلادزه بود دیگر حافظان کافکاز حتی ازبک ها لولیقیز خواندگی بسیار خواندگی است. من همین چیز نمیفهمم، لیکن من این سرود البته میبرم چون که من اقدام کنم این را میخونم. من باور دارم که نه تنها این سرود، حتی من وقتی که سرودی مادر میخونم میبینم که در یوتیوب دیزلایک میمونن. در همه سرودها آدم هستند که بله مقبول نیست. مقبول نیست، یعنی به همه مقبول شدن نمیتونه یگان کس. حتی اندی باشد، حتی من نمیدونم احمد ظاهری باشد است که یعنی 100% گوش نمیکند. بله آخر ما مقبول نیست میگن. این چیزی طبیعی است. همین خیر. بله این چیزی طبیعی است که ما آخر تیلا نیستیم، الان که تیلا هم به همه مقبول نیست. همین خیر. باور میکنید من معرکه همین لولی ها بسیار میرم توی این خیلی دسترخوان و این خیلی مهمانداری مثلا بعضی مردم خوشمزه خفه نشوند در بسیاری ها نیست. همین خیلی مهمانداری میکنه. حتی باور کنید من حتی نوار دارم میتونم اثبات کنم وقتی که من به خانه‌شان رفتم همین خیلی گلیم کشیده در پیش پایم گوسفند کشتگی هستم لولی ها. و چرا از اونها رو گردونم گوید؟ من برای چی نخونم خیلی باور خیلی این رو من گفتم نمیخواستم، لیکن وقتی که در رفتی توی یک حلقه میسازن خیلی در ریسمون باسوزن خیلی پول رو چی کردگی میبندن همین خیلی یک مرجان برین کردگی گردنی حافظ به میپرتونن. یعنی محبتشون خیلی زیاد است. خیلی زیاد است. من در اونجا یکم گنده نکردم این وصفی، یعنی در حقیقت وقتی که بعضی دخترها لولی دخترها میبینید همین خیلی چشمی زیبا دارد کبود. بله
و میدونید که خیلی صادق است به کارش آنها. همه خیلی خیلی صادق هستند آنها. یگان جایی من فکر می‌کنم و در کامنتاری اون که سوال هم گذاشته شده بود که غالب جان بحث ها بود من نگرفتم از اون که زیاد نشد یکی میگه که حالا تو آخرش نشونیده خیلی نگه خلاص مخلصانتون بین هم دیگر جنگ میکنن. من خودم چند تا شما جواب دادم که شما ولی دوامش رو گوش کنید بعد میگن که این مضمون ندارد برای چه خیلی مضمون ندارد. این به فکرم همون کلمه ای که لیلی دختر با اونها معقول نیست. لیکن این یگان جایی عیبی اون جایی شرمش نیست. بله تشکر زیاد. لولو حداقل دوزی نمیکنن. همین خیر. تشکر. بچه توجیه می‌نویسن. سلام اکای غالب جان چرا اکای اسکندر گروهی اقبال کتی یک تا دویت نمیسراید؟ چقدر ای سرودهای اقبال و احسان یک جای دویت خوانند؟ اسکندر در کنسرت 5 سالگیتون کوکول دراز در خانگی هستید در جایی با اس گفته نوشتم. یعنی پیشنهاد با اسکندر. من اسکندر قلندر رو خیلی حرمت میکنم. گروه اقبال از ما کمتر پیشتر یعنی سر کردگی بودن فعالیت رو من وقتی که اونها رو میدم حواس میکردم و یکی از سببگوری سرانده شدی من همون صنعتکارها هم هستند و برای من خیلی افتخار بود اگر اسکندر قلندر فروغی شوند من با اون کس دویت خونم این برای من خیلی یعنی تکلیف شما رد نمیکنید؟ البته برای چی نه بهترین فقط که اسکندر رد نکند. بهترین من فکر میکنم که اکای اسکندر نیز مهمانی ما بودن خیلی میخواهند که چرا نه البته باش ما سرست بسیار خرسند میشدم اگر راضی بشن. تشکر زیاد. حسن ولیزاد میرسن السلام علیکم غالب جان اکا با اسکندر قلندرف معالکه گفتیم. تشکر. یعنی چند سوال هست که مضمونا تکرار هم دیگر هست. خب سراب می‌نویسد سراب تیوی السلام علیکم من مخلص شما شهر اسفره در از دهه سرخ در دهه سرخ هستم آیا شما به شهر اسفره میآیید کی؟ من در یک هفته کمش 2-3 روز در شهر اسفره هستم. بله و ثبت ما که به تاخیر گذاشته شد وقتی زنگ زدن گفتن که از اسفره آمدم کمی نوتا شدم ممکن است که ما تاریخ ثبت رو دیگر کنیم. بله تشکر اکا. خب دو سوالی با هم دیگر مانند می‌نویسند غالب جان یک تا دویت با جانبک مرادوف شود مخلصا انتظار به پیش و سلام با اکای غالب جان سلام با همه یک تا سرود دویت با جانبک مرادوف در نقشه دارید نوشتن یعنی دو نفر برای چی اگر جانبک راضی شود یکی من به فکری من سبک ما با دیگر مانند نیست. جانبک با شما جانبک تماما روی دیگر دارد نمیدونم خیلی رو وقت نشون میده. بله فهمم تشکر. دلیل می‌نویسن سلام غالب جان صدرالدین یا غزال بلیز صحاب صدرالدین یا غزال را انتخاب میکنید شما؟ البته صدرالدین. صدرالدین ولی از اون خودم میگم. تشکر. نوروز سلام اکام اگر صنعتکار بودنتان در وقتی راننده بودنتان برای کارمندان بدیه یگان بار فایده میکند؟ برای چی نه در توی دیرماندستان چراغک را سرخ میگذارند واش جریمه رو باید سپرن حالت ها بسیار میشه. فهمم. امان جان نیستن سلام به همه شنوندگان آیا غالب جان به حج رفتند؟ نه حالا انشالله نیت داریم خدا خواهد. فرقت جان سلام اکای غالب جان یوسفوف من فرقت جان از نوسیبیرسک مخلص شما من جین خولی حنیفه خان همیشه خوشبخت باشید نوشتن. البته من شناختم اون کس را این کس مادر خواندی من از شهر اسفره هستم. فهمم. سلامت باشم. انونسی ما رو دریافت کردن نوشته. تشکر مادر. خب اعظم خالق می‌نویسن سلام غالب جان همین آخرین سرودی مادر رو خیلی تاثیربخش خوانده اید. مادر من هم همین سال از دنیا گذشتند. به مادری خیلی دشوار سخت غمگین و میگفتید همین آخرین سرود شعر و آهنگی کی بود سلامت باشید نوشته. آهنگ شعر شعر و آهنگ خودم است و من نخواستم که همین شعر را به یگان شاعر فرمایش دهم زیرا البته شاعرها بسیار هستند میتوانند 100 مرتبه از این زیادتر نویسند لیکن اون حرفی که اون سخنایی که از دل خودم میبراید این به فکر من دیگر چیز است. بله اون مال خودتان هست آخر. بله دیل می‌نویسن سلام سلیم جان من دلربا از کنی بودم از شهر رستوف سلام خود را به حفظی بهترین غالب جان میرسانم اگر مثال بیارید با ما غریبان سلام بفرستید ملال نبیارید سلام بفرستید از و شخصا به من
саволи ман шумо бо ҳамсари худ якдигарро дӯст дошта хонадор шудед ё не яъне мехоҳанд ки ба шумо ба эшон салом гӯед ва ман аввал ба саволи дуюм ҷавоб диҳам. ҳамсари манро падару модарам интихоб кардагӣ ҳастанд ва албатта баъд аз тӯй баъд ошиқ шудагӣ аст. ташаккур, саломат бошед. ва ман саломи худро ба ин хоҳири азиз мерасонам. чӣ қадр ки гуфтам дар мусофират ҳастам. бигзор худованд нигоҳбони шумо бошад ва ҳамаи мусофиронро худованд дар паноҳаш нигоҳ дорад ва сиҳату саломат ба ватан албатта баргардад. бале, ташаккур. иброҳимов, сипос ако. иброҳимов менависанд салом ба ҳардуи шумо, Ровӣ ва Ғолибҷон. барои чӣ вақтҳои охир сурудҳои Ғолибҷон ҳамааш қариб ки мо аллакай гуфтем. яъне оҳанги миллии халқиро дар назар доранд. Сайфуллоев менависанд Ғолибҷон Юсупов савол Месси ё Роналдо? ҳатман ҷавоб диҳед. Месси. шумо аслан футбол тамошо мекунед? тамошо мекунам ки бозӣ намекунам. ташаккур. Тиҷей Конибодон менависанд салом Ғолибҷон ако салом гӯед шаҳри Москва салом гӯед ба Ғолибҷон ако салом гӯед аз шаҳри Москва. номи ман Авазҷон. ман зодаи Конибодон навиштам, яъне саломашонро ба шумо мерасонам. Шаҳром менависанд салом ба ҳардуятон. савол ба Ғолибҷон шумо духтар доред ё не? албатта ман духтар дорам. таҷик менависанд ако Ғолибҷон ман аз шумо напурсида суруди шуморо хондам, суруди духтараки Кокулдаро. шумо иҷозат медиҳед ки онро дар базмҳои калон хонам. пешаки раҳмат, ман мухлиси шумо аз шаҳри Турсунзода менависам. бале, албатта барои чӣ не. мо сурудҳоро эҷод мекунем ки шогирдо хонанд, замзама кунанд, такрор кунанд, ҳамин сурудҳо гум нашавад. албатта ман розӣ ҳастам. марҳамат, метавонед дар тӯйҳо хонда бошанд? Нурулло менависанд таърихи суруди Гирьямакун чӣ хел эҷод шуд? мегӯед ё барномаи имшабро бинанд? не, мо таърихи ин сурудро дар онҷо нагуфтем. ин суруд хеле пеш эҷод шудагӣ буд. хеле ман мефикрам 17 сола будам. фаҳмам. ҳоло гурӯҳи эҳсон набуд? гурӯҳи эҳсон набуд. ҳоло тамоман гурӯҳ набуд. ҳоло ман мактабхон будам он вақт. синфи 10 мехондам, 11 будам. ман дар болои велосипед ҳамин сурудро эҷод кардагӣ. дар болои яъне велосипед. падарам як кор фармуданд, шабона буд. то ҳамун рафта ҳамун корро иҷро карда омадан. аллакай ҳамин суруд эҷод шуд. яъне муаллифи матн ҳам худатон ҳастед? худам ҳастам. оҳангу матн аз худам аст. беҳтаре. бинандаҳои азиз, ана ҳамон давраҳое ки савол додед ку дар боло ошиқ шудаед ё не ва гуфтанд ку ба ҳамдигар пайваст кунед, мазмунан мебарояд. ташаккур ако. саломат бошед. ташаккури зиёд. ягон бор аз тарафи мухлисон бобати фаъолияти иҷодиятон ягон танқид шудааст? агар мумкин бошад ягонтаашро мисол оред навистанд. азимҷон. бисёр мешавад. ман ҳозир якташ аллакай мо гуфту гузаштем. медонед вақте ки суруди лола лоларо ман хондам 2010 буд, як бор хеле машҳур шуд. ягон маърака набуд ки бевай суруд гузарад. дар як базм намедонам 8-10 маротиба хоҳиш мекунанд, дархост мекунанд, илтимос мекунанд, мехонем. ҳамин хел ҳатто худам ҳам безор шудам. баъд охирин бор омада гуфт ки илтимос як бор дигар ҳамон сурудро хонед, тамом дигар баъд нахонед. ман гуфтам охир намешавад, даҳум бор шуд охир илтимос мекунам. ман сахт мухлиси мо як гурӯҳ ҳамсифони домод ҳамин. вақте ки ҳамин сурудро сар кардам, як занак омада гуфтам ки дигар сурудатон нест мешумода бо ҳамин лола лола. ҳамин хел ғамгин шудам, зиқ шудам, ҳатто пушаймон шудам ҳамин суруд эҷод кардагимо. баъд аз як ҳафташ ҳамун тӯя домоталабонаш пештар ҳамин хел буд. дигар аллакай дигар тараф хону домоталабон. бена ҳамун занак шинохтам, одамаи шинохтам, ҳамун занак гаштиян ҳамун суруда нахондам. баъд қариби охироти омада гуфтам ки яктаму лола лола хонда. ҳамун занаке ки рафт танқид карда буд, худашон илтимос ки хонед. ман гуфтам чӣ хел будааст? гуфтам бахшишо шуд як хонед, ҳамун сурудтон нағз. бинед, дидед чӣ хел қиссаи ҷолиба. ташаккур. ако як савол инҷо саволи мухлисатон албатта медиҳам, хоҳед пахш кунед зангуларо. фарҳод менависанд бо валиҷон ё анварҷон бо кадомашон дӯстони наздик ҳастед? ҳарду нагӯед, якеро интихоб кунед. ҳақиқатро гӯед навистанд. ман ҳуқуқ надорам ки ҳардуро нагӯям. албатта ҳардуро ман ҳамчун дӯсти наздик
اعتراف میکنم لیکن ولی جان نزدیکتر است. زیرا ما شما گفتم که ما قریب که کودک بودیم که با ولی جان همکاری و سر کرده، دوستی و برادری رو یعنی با هم گذراندیم. ما جوانی رو با هم گذرانده هستیم. انور جان من همچون صنعتکاری خوب، همچون انسانی بسیار خاکسار حرمت میکنم. همچون صنعتکار دوست میدارم. بهترین من گفتنی بودم که جوانی رو با هم گذراندیم، گوید گفتنی بودم با خفه نشم گفتم زیرا حالا هم جوان هستن خودشون. تشکر. شاد افروز می‌نویسند سلام با از دهه زیبا منظری فروغ. سوال من با غالب جان یوسفوف، فروغ با غالب جان یوسفوف معقول هست یا نه معقول باشه یک تا رو درباره فروغ ایجاد کنن؟ البته فروغ معقول، فروغ طبیعتش دیگر است. هم باور کنید ماه ایول سفر ما با فروغ خیلی زیاد است. توی‌ها تو اسفره در آمدن همین خیلی هوا گرم، همین خیلی اذیت میکشه، ماشین عذاب میکشد. وقتی که همین وروخ علاقه مرزی وروخ میدرویم که همین کوهی بلند، همین خیلی سایه، همین دریای وروخ سالقینیش همونجا ایستاده شرشره گفتی که جاش هست، همونجا آب مینوشیم، یک دستوری میشیم، علاقه یک کیفیت دیگر، یک انرژی دیگر. باور کنید خستگی رو تماما فراموش میکنیم و با قوت و با الهام نو به توی خدمت میکنیم. تمام. بهترین. تشکر. سهراب می‌نویسد یک تا سرود از شادروان کرامتلی قربان با نام امشب مرا و با من بیمون یعنی سرود دارید. این رو با کدام کمپوزیتور ایجاد کردید و چرا در یگان جا نسراییدید؟ نه در کنسرت نوشته. سوال گذاشتم. همین خیلی 50 سالگی استاد کرامتلی قربانوف یاد بود شد. سال 2012 بود یا که 11 بود در خاطر ندارم. و همین صنعتکاران یک تا سرودش رو سرود استاد رو گرفته ایجاد کردن از نو یعنی تنظیم کردن. بله. با ما کنسرتشون خواندیم و من همین سرود از خودی همین معقول بود. اینا من با فردوس تیموروف در استودیو همون ثبت کرده هستم. و در آرشیوتون در خزینه هست؟ در خزینه هست لیکن در توی‌ها نمیخوره. این سرودی یعنی کمتر سوست است. برای همین وقتی که درخواست کنن البته میشود. میتوانید در یوتیوب کانالتون واگذار کنید برای مخلصانتون ببینید که تو کدام اندازه اعتبار میدن چی چیزها رو میکنن مییابن. خلاص همین گونه است. من بسیار میندار هستم از مخلصان. بعضی سرودهای میگوین که من تماما فراموش کردم خودم. باور کنید. بهترین. نادر خان می‌نویسند سلام غالب جان، من در مسافری هر روز سرودی دوست دشمن گوش میکنم. یک تا پسر دارم، التماس در توی وای خدمت کنید لیکن با نرخ ارزان، چون که من شوهر ندارم. یک بار گوید که چند پول بوده میتوانید ارزانتر بیاید نوشتم. من یگان بار باور کنید یگان مخلصی خود رو یگان مزاجی خود رو ناامید کردگی نیستم. یعنی کسی اگر بیاید که مرا خواهد در معرکت یعنی فرمایش دهد، من کوشش میکنم بجایش نگاه کنه. البته خیلی فلان سوم میتی من میرم خیلی نیست. البته من شرایط اون کس رو میفهمم و خدا خواهد نصیب باشد خواهر عزیز من به توی فرزندان خدمت میکنم. برای چی نه؟ بهترین. تشکر. می‌نویسند سلام آقای غالب جان، آیا شما در یک سال چند بار به توی رفتگیتون رو میشمارید؟ اگر هم باشد از همه سوالی سرتوی کدام توی بوده که سال‌هایی بودن که پیش از تنظیم در یک روز دو توی میرفتیم. حتی میشد که یک رکوردی من در یک روز 5 توی گذراندگی هستم. 5 توی از این هفته سحر شد 3 ساعت گریدگر آخرین توی ما ساعت 8 تا 11 شب. یگام ساعت دم گرفتگی نبودم همون روز. 2010 بود. بعدی توی آمده 2 روز خوب کردید؟ نه پگاه با آلکه با توی بود. فهمم. حاضر که از سببی که تنظیم شده با پاندمی هست. همه خیلی با توی ها که نسبتا کمتر لیکن به هر حال باز شده است. بله. نورالله می‌نویسند سلام به هر دوی شما. آقای غالب جان به شما یک سوال. با ولی جان یک تا توی به دعوت کنن میروید یا نه؟ علاقه جواب گفتن. تشکر. میریم برای چی نه؟ خیلی بسیار میشد. هر دو ما یعنی درخواست میکنن میریم در یک معرکه رو یک جای میگذاریم. خیلی چرا نگوید؟ تشکر. عبدو می‌نویسند غالب جان شما یک تویید با مانند کرامتلی قربان جای شما رو هیچ کس گرفته نمیتواند، همیشه به پیش. تشکر. هزار رحمت.
خب غالب می‌نویسن سلام به هر دوتان از وروخ که غالب جان یک تا سرود درباره وروخ می‌خوندید الان ما درباره گفتیم زیرا دو روز است مسئله وروخ با سنت اسکندر قلندرов چی بها می‌دهید نوشتن حالا که هر دویش هم جواب گفتیم اکو خیر به هر حال باز یه بار دیگر من تشکر میگم غالب بودید نامشون بله بله عدش سلامت باشید من البته برای شمایان البته یک سرود درباره وروخ ایجاد میکنم خدا خواهد بله تشکر زیاد خب می‌نویسن سلام روزی فراموش نشونده شما ما که گفتیم اکو بخشش молодежь سبب رفتن ولی جان از گروه احسان در چی و برای چی همراهی ایجاد کردن گروه رو باسم یعنی امکان دارد که میگن گروه رو از نو برقرار کنه راستی گپ نمیشود بسیار میخواهند میگویند که اگر وقتی که شما از نو یک میشتم تماما چی میشد دیگر میشد لیکن این کارش ممکن نیست ما میتونیم یک دو سرود یک جای خونیم یک جای کنسرت مونیم یک جای توی گذرانیم لیکن با پورگی گروه رو یعنی از دیگر استثار نمیشد که بله اگر سال دیگه مگر بله اگر میسالیم تشکر چند سوال دیگر باقی مانده است مرد السلام علیکم غالب جان همدردیم رو بیان میکنم نوشتند و تشکر ما مخلصی شما دخترچم نیست شما رو خیلی دوست می‌دارد شاید در یاد دارید فرح ناز نامش چند مرتبه گفته بودم امسال او به صنف یکم رفت می‌خواستم درباره‌اش سرود ایجاد کنید نوشتم فرح ناز یعنی چند مرتبه به شما گفته بودند که نام دخترچه ایشان فرح ناز است و مخلصی شما هستند اسلام می‌نویسند دوستی بهترین شما من خیلی دوستان بهتری زیاد دارم من اگر یک تاشون رو گویم اگر دیگرشون شاید خفه شوند برای همین دوستانی که من انتخاب کردم همشون بهترین هستن بهترین محسوم هستن سلام غالب جان یوسفو بسیارتر با صدای زنده برآمد میکنن و رکلام نمیکنن سبب رکلام نکردنشون در چی باشد و مردم فکر میکنن که فناگرام خونداشتن میپشتن میدونید همین چیز به رکلام نیاز ندارد به فکر من وقتی که میگویند که کنسرت در یک برنامه کنسرتی وقتی که کنسرت زنده رفته ایستاده است برنده 100 بار تکرار میکنند که کنسرت زنده رفته ایستاده است و خودش رو یعنی عیب خودش رو میکشاید که این میبراید که پیش از این کنسرت ها همش فناگرام بودن من همین خیلی میفهمم از این لحاظ نمیگوید که در این گپی گفتنی هم نیست این یگان جای فخر هم نیست این یگان جای رکلام هم نیست ما همین خیلی تیاری میبینیم همین خیلی برآمد میکنیم که حتی صنعتکاران نمیفهمن که فناگرام یکی زنده است باور کنید در این کنسرت آخرین من یک گروه صنعتکاران شتیگه هستن چند تاشون گفتن که حتی فرق بین فناگرام و زنده ما احساس نکردیم همین گفتم یکم چیز جوری است معنی ندارد تشکر زیاد ولاد می‌نویسن سلام علیکم غالب من از شهر استراشان سلامی گرم و جوشان از باقی کلان نویسن شما میدونید اکو توی‌های ماهانه گنده زور میگذراندید اکو سلیم جان شما بهم سلامی جوشان تشکر سلامت باشن مردمی استراشان خصوصا باقی کلان بسیار مردم مهمان دوست هستند بسیار صحنه دوست هستند باور کنید خرد و کلان صحنه میبرن رقص میکنند خرد و کلام میبرن همراه من سرود میخونند بسیار آدم های صمیمی خیلی ساختن صمیمی هستند که همین خیلی یک خصلت دارن مثلا مرا در یک معرکه اگر دعوت کنند من همون ناس خدمت کنم تمام قشلاق باید من رو گوید یا دیگه صحنت کنم فرمایش داده میمونه تمام روز بود 3 4 تا دیگر سوال میشه بسیار همین خصلتشون با من مخول است بله تشکر زیاد ما رو تعریف میکنم شوخی میکنم البته خب این نام میرسن السلام علیکم و رحمت الله و برکاته سلیم جان امیدوارم خوب هستید و غالب جان چون این سوال غالب جان بعضی وقتی خانه خدا میرفتین طریق ترک صحنه میکردن اینگاه حقیقت دارد نوشتن خب یک میشی نمکو نه خیر باور کنید یکی از آرزوی من همین است که این آرزو نیته که تمام مسلمان تمام انسانیت یعنی ایمان داشته باشد اگر آرزو میکند که زیارت خانه خدا رو به جا آورد و خداوند نصیب کرده باشد من البته وقتی که رفته میگویم شاید
شاید ترک صحنه کنم ترک صحنه کنم به تجارت مشغول شم. زیرا میدونید بعضی آدما هستند که من این حج رفته آمده باز سرود خوانده و این خیلی گرچه که سرود خونه این به فکر من اون کاری گناه نیست خطا نیست. بله این رو وقت نشون میده. وقت نشون میده. تشکر زیاد. صلاح‌الدین می‌نویسند سلام علیکم غالب جان اکا مخلصی اشهد شما من بسیارتر سرودهای در وصل مادر پدر می‌سرایید که من بسیار معقول خواهش من از شما غالب جان اکا یک سرودی مادر با همراهی استادی صنعت تاجیک جورابک مرادوف می‌خوانید. برای من فرقی ندارد بعد از چند وقت می‌خوانید، فقط خواهش من همین که یک جای سرایید. همه تمام برای کار می‌نویسم. تشکر زیاد. هزار رحمت. با استاد جورابک مرادوف نه تنها سرود خواندن حتی سلام کردن برای ما بسیار افتخار بزرگ است. همصحبت شدن زیرا آنکس یکی از شاخصتون صنعت تاجیک هستند. گفتم ممکن است که آسیای میانه هستند و اگر امکانیت باشد و آنکس راضی شوند این خیلی برای من برای تاریخ حیات من یک چیزی می شود که یک عمر میماند. نمیدونم شاید خیلی کوشش میکنیم. تشکر. بگذار خداوند عمری استاد رو دراز کند و همون رسای نیک به خدا رساند. Бали, ташаккур. Мухаммад Нурисович, ассаламу алейкум, Галиб Жанакос. Скажите, пожалуйста, где можно найти ваш первый альбом, который был в 2001 году? Я знаю, что это альбом у вас в Инстаграме есть. Итак, вопрос, будет ли это альбом полностью в Ютубе, конечно? البته می شود. ما در نقشه داریم که در سال 2021 20 سالگی همین آلبوم رو معرفی کنیم. 20 سالگی همین یعنی 2001 بود این آلبوم اولین من 2021 البته 20 سال میشه و با پورگی همین آلبوم رو برقرار کنیم. برقرار همون ثبتی که بود همون رو گذاریم. حتی دو سه کلیپ های هم بودن همون دوره ها 2001 2000 همون ها رو هم میگذاریم و به حساب 20 سالگی فعالیت ایجادی خود رو قید میکنیم. بهترین کمی دیگر انتظار میشیم. تشکر زیاد. دمیتری می‌نویسند سوالی من چنین است که غالب جان یوسفوف شما در دنیا چی را دوست می‌دارید؟ فقط یک جواب باشد. میشه آدم گونه؟ برای چی نه؟ دوستی را دوست می‌دارم. تشکر. امید می‌نویسند السلام علیکم غالب جان در اویلمان ما همه مخلصی گروهی هستیم. صنعتی اگه غالب جان قدر میکنیم الهو به خدای از این هم بلندتر پرواز کنید. سوالی ما یک پسرچه داریم 6 ساله می‌خوایم در خوردیش به شما شاگرد مانیم. قبول میکنید می؟ این آرزوی ما نوشته. تشکر برای تمنیات خوب. و من مصلحت می‌دادم که این کودک رو اول به مکتب صنعت داخل کنند زیرا صنعت نازکی‌های دارد که استاد آن را آموخته نمیتواند. من شخصا وی را باید در مکتب آموزد. وقتی که کلانتر می شود ان شاء الله من البته نصیب باشد همراه خود میگیرید. فهمم. تشکر. عبدویف می‌نویسند دقت. سلام با غالب جان و به نگاه نام. دقت و سه علامت خطاب. بله. سه علامت خطاب بله. واقعا هم درست گفتید خودش معلومه دقت نشون با حرفای کلام. ولی چی در اینستاگرام غالب جان بسیاری از نمیبرند مگر سایت خود رو تازه کردن یا نو کردن سرودی مادر برای چی کم شده است؟ سالهای گذشته بسیار می‌سرایید نوشتن. به فکر من این کس با یگان همنامی من پادپیساسی کرده است. و میدونید با نام غالب جان یوسفوف در اینستاگرام خیلی زیاد اکانت ها هست. مثلا یک نفری میخواد که پادپیسش زیاد شود نام شما رو استفاده میکنه. همین خیلی اگر صفحه اصلی من رو دریافت کنن یعنی آبونه شوند من در اونجا همه نویگری خود رو از ایجادیات خودم میمونم. بله. و سرودی آخرینی که درباره مادر ایجاد کردم یک ماه شد. این نو است البته. بهترین تشکر. الان همین سراغی که در زیر مانیتور شما هست همین اینستاگرامی غالب جان است. همینجا وارد میشوید. خب تشکر. زوبا میرسند التواس سوالی مرا دهید. سلام با همه غالب جان به فکر شما دوستانی که در گرد و اطراف بودند آب و نمکت را خوردن در آخر آمده از گریبانت قاپیدن بسیار نغزی ها کردم با همین خیل انسان ها چی گفتنی هید؟ من به خدا سپاریدم. زبیدالله مخلص شما انتظارم جواب شما را نوشتم. یعنی نفری که خیانت کرده است به شما. من هم خیلی به خدا میسپرم. یعنی فایده ندارد.
ягон чиро испот кардан ёки миннат кардан ёки чи аз қафои ҳамон гап рафтан ин бефоида аст. Фақат ки муомиларо кам мекунед, маҳдуд мекунед ва ба худованд нисбат мекунед. бале, ташаккур. Нуриддин менависанд. Мардум 100% ҳис мекунанд ки Ғулибҷон марди ҳақиқии инсони заминӣ ҳаст. Барои ҳамин аз вали илтимос. Аз валиҷони азиз, рейтинги шумо боло рафт. Валиҷон бисёр санъаткори беҳтарин аст. Садои хуб дорад, аммо ҳавобаландии ӯ рейтингашро паст мекунад. Акои Валиҷон бахшиш. Ин назари яке аз мухлисон. Ин ба фикри баъзеҳо ҳамин хел аст. Лекин ман Валиҷонро аз хурдӣ медонам. Вақте ки бо Валиҷон мо навшинос шудем, ман 20 сола будаму Валиҷон 19 сола. Ва ба хаёли ман чӣ хеле ки буд ҳамин хел ҳаст. яъне ғурур на он қадар зиёд астан ғурур дар Валиҷон азиза. Гуфтам мекунад ки тамоман нест. Шояд ба назари ягон кас ҳамин хел расад, лекин ман инро намебинам дар ӯ. Ташаккури зиёд. Хуб, Ҳасанов, салом алайкум. Салим ҷон, саволи маро ба Ғулибҷон расонед. Ҳатман суруди модар 2017 шеър аз Озарахш хондагӣ. Мехоҳам донам ки чанд пул додагӣ. ҳамун сарф кардан. Хуб, яъне шеъре ки аз устод Озарахш шумо гирифта будед ва ёзаш маблағ дода будед, чӣ қадар? Ҳаминро пурсидем. Шояд ин кас ҳам мумкин ягон шеър дархост мекардагӣ бошам ба устод. Шояд. Устод ҳамин хел инсон ҳастанд ки ягон бор пул намегиранд аз шогирдо. яъне вақте ки пул метим он кас ҳатто мегӯям ки ман истеъдоди худро намефурӯшам. Лекин мо намехоҳем ки ҳамин хел монда равем. Мо маҷбур мекунем ягон чӣ метим устод, ягон чӣ ҳадия метим, тӯҳфа мекунем. Лекин ман дар ёд надорам чӣ миқдор маблағ додагӣ ҳастам. Лекин бовар кунед ҳамин шеърро бо як ҳамаи шеъри устод ғайриоддӣ аст, яъне бисёр пурмазмун аст. Лекин ҳамин 2017 ба ман ҳамин шеърро тақдим карда буданд. Яке аз беҳтарин гуфтам мумкин аст ки шеърҳо ҳаст. Ва ҳатто дар як мисрааш ман худро дошта натавонистам дар консерт гиря кардам. Беҳтарин, ташаккур. Хуб, салом Ғулибҷон ако, шумо кадом пулро бисёр дӯст медоред ва аз инҳо кадомашро мехоҳед дар кисаатон ҳамеша бошад? 100 сомонӣ, 100 рубл, 100 доллар. аз ҳамааш дорам Ғулибҷон дар шабашон. Хуб. Чӣ мегӯед ако? Шумо кадомашро агар дӯст доред, ман ҳамаашро дӯст дорам. саломат бошед. Хуб, баъзан ҳамин хел саволҳо ҳам дар кор ако, намераҷед. ҳеҷ гап не. хуб, барои که یک رنگ نشدنش. سلیم می‌نویسند سلام برادر عزیزم سلیم تشکر من سلیم هستم از شهر پنجکن بوستانی و میخوام مهمانی برنامه که غالب جان گفتنیم که خسته نباشید. سوالی من چنین است مثلا شما رو به توی دعوت میکنن آدمان شهر میخوان داراییشون چگونه و آدمان دیه چگونه مهمانداریشون میخوان که آدمان شهر مهمانداریش دیه مهمانداریش چگونه از شما فهمیده باشن اگر خواهید جواب بدید اگر نخواهید میتونید جواب نگید. عموما در تاجیکا یک خصلت است که یگان مهمان رو یعنی از در بیرون نمیکنن به دسترخوان و به مهمان دوستی و به عزت و حرمت گسیل نمیکنن. نوابسته از آنکه شهری هست که دهاتی من این را در فعالیت خودم بسیار دیگه هستم. یعنی من شخصا من جدا نمیکنم. برای من همه یک مردم است، همه یک هستند. فهمم. بله تشکر. خب سلام علیکم. در شهر قرغونتپه حاضر بختر نیت کنسرت برپا کردن دارید؟ اگر ها نصیب باشد کی سلامت باشید. علی شهر نوشته. داریم. ما در نقشه داشتیم که سال 2020 در شهر دوشنبه و تابع مرکز و ولایت ختلان کنسرت تشکیل کنیم که افسوس که پاندمی شد و همین چیزها شد با تاخیر گذاشت شد. البته خدا خواهد اگر با وضع یعنی نقش شود ما در نقشه داریم و حالا هم همین چیز در دلی ما هست. یعنی چند سلسله کنسرت ها در شهرها هم به مهمانی. فهمم. بهترین. سلطانی می‌نویسند سلام سلیم جان سلام غالب جان اکا التماس فقط راستش رو فهمونید در کنسرت ها و توی ها زیاد زنده یا که فناگرام سوال دیگر شاگردتان میرزا امیر صنعت رو ترک کرد برای چی؟ سببش رو خب سببش رو گوید نوشتن. در توی ها پر زنده لیکن در کنسرت ها بعضا کنسرت می شود که گالا کنسرت یعنی
حافظانه بسیار برآمد میکنند در استادیوم در جای کشان اونجا البته فونوگرام چی جای یعنی رستیش نیست است بعضا کنسرتی که پر کنسرتی سالی کنسرتی خودم هست پر فونوگرام میرود یعنی میدونید در کنسرت زنده خرج خیلی زیاد میشه خراجات دیگه خیلی خراجات زیاد نوازنده های بسیار طلب میکند اون رپتیسیون اون یعنی اپراتور میگیم تجهیزات های بهترین باید باشد تجهیزات های بهترین خیلی قیمت هستند ارزشش اجارهش قیمت اجارهش قیمت هست ما یک کنسرت کردیم تمام ما سلسله کنسرت تا حتی در سال 2015 هم 25 سیانس کنسرت ماندگی هستند به فکر حالی در تاجیکستان نگاه کسی خیلی زیاد نماد است برای این طلبات خیلی زیاد است و در توی ها توی این دیگر است این توی همون رفتی توی به نگاه کردم ما باید یعنی اون پروگرامی انیق نیست برای توی ما میبینیم که زنها مادرها صحنه به ایستادیان من علاقه همون زمان خودش میتونم یعنی سرود رو دیگر کنم فهمم به سمت آنها سرود کنم یکی کنسرت علاقه دیگر است این کنسرت یک برنامه مکمل است که پیشی که ما علاقه آماده میکنیم فهمم بهترین تشکر یک سوال دیگر ایسفره سلام علیکم درباره مدل ایسفرگیشون کمتر روشنی میانداختند در صفحه اینستاگرام خود یک رسم گذاشتند و گفتند مدل ایسفرگی ام بله سال 2012 هم بود ما در شهر ایسفره در آسایشگاه زمرد کنسرت داشتیم همونجا یک زن یک مادر شتگی بودن که بسیار غمگین بودن و من همون رو احساس کردم من گفتم که امروز روز خرسندی است کیمچخیل اید بود به فکرم 8 مارت بود یا که کیمچخیل اید بخشیده به همون اید یا که نوروز بود در یادم نیست بعد همون همراهشون شتگی زنها گفتن که امروز زادروز این کس فرزند ندارن که یعنی تبریک کنن من رفتم پیششون شتمو گفتم که در پیش مردم گفتم که از همین روز اعتباراً شما مادری من هستید و من پسر شما هستم و خیلی خرسند شدم گریه کردم دعا کردم از همون روز اعتباراً علاقه ما رفت و آمد میکنیم رابطه هستیم روز البته با شادرام مادرم اون کس خواهرخوان بودند و حتی باور کنید همین مادری خودم دست همین مادر به جان دادم همین خیلی من خیلی اون کس رو دوست ندارم من خیلی مادر نگویم خیلی من هر باری که به ایسفره میروم البته زیارت میکنم اگر رفته نتونم زنگ میزنم که من فلان توی خانه به دعا کنید مادر جان همین خیلی بهترین نکات تشکر من فکر میکنم که دوی نفری را گرفتن حتما انسان رو میسبزاند تشکر اکوی عزیز و میدونید سوال ها که به انتها رسید یک نکردیم مضمونی تکرار داشته اش رو بسیارش رو قیچ کردم اینجا زیاده از 25 سرود درخواست شده است حداقل یک یا دو سرود برای ما چرخ مصرعی اهدا میکنه در کدام سرود رو درخواست بینید غنی جان بله سلام غنی جان سلام اکی غالب جان من مخلص شما از ناحیه مسجد خوش دارم 4 مثل سرودی خیر مکتب اینو ببینید سرودی سلام مادر خب سرودی الله مادرم یک تا سرودی مشوق سمرقند خب احسان یک تا سرودی احسان منم احسان سلام غالب جان سرودی مادری خاکساری من خلاص زیاده از 25 من شماره‌اش رو نوشتم اگر باور نکنید سرود درخواست کردم اگر این سرودها رو من خونم باور کنید برنامه شما به فکرم یوتیوب شما رو بلاکیرافت میکنه نه نمیکنه لیکن اگر از طرف تلویزیون هم آخه ما نمیتونیم 4 ساعت کرده باشیم من اول خیلی میندار هستم از مخلصان که سوالهای خود رو پیشنهاد کردن و سرودهای من رو درخواست کردن برای صنعتکار این بسیار بختی بزرگ است که وقتی که سرودی یک صنعتکار رو درخواست میکنن این کار شوخی نیست باور کنید وای باید همون سرود رو اول گوش کند وای باید مخلص شود اذیت کند و بعد درخواست کند مثلا شخصانی هستن که تماما حتی نمیشناسن ما رو صنعت رو دوست نمیدارن من خیلی میندار هستم و افسوس که وقت امکانیت نمیتید لیکن چه خیلی که گفتید
همه صورت‌های ما را میتونید از شبکه‌های اینترنتی، از یوتیوب، از اینستاگرام، کانال ما در تلگرام هست. بله. میتونید زیرکش کنید، گوش کنید. بله. خیر، از کدامش سر کنیم؟ شما چی کی گوید کو؟ گوگل، یاندکس، همه شبکه‌های اجتماعی در خدمت شما هستند. خوبه کو؟ بله. ببینید این اشق سمرقند کم کم میخونم میشن. من بیا که زلفی کجو چشمی سور مسا اینجاست، نگاهی گرم و ادا های دل ربا اینجاست. یار جان فریاده بیا که زلفی کجو، بیا که زلفی کجو چشم سور مسای جاست جان، نگاهی گرم و ادا های دل ربای جاست فریاده. این خیلی سرودی دراز است. تشکر. و سرودی مادری که من آخران بار ایجاد کردم، مادری خاکساری من. از گلستانی حیاتم شاهی گلها کنده شد، از گلستانی حیاتم شاهی گلها کنده شد. غنچه های باغ عمرش هر کجا افکنده شد. بعدی مادر بر سری من آسمان آمد فرود، بعدی مادر بر سری من آسمان آمد فرود. قلبی آزادم به دامی غم اسیر و بنده شد. باور کنید تشکر اکا. دوامش خونده نمیتونم. سپاس. تشکر. سلامت باشید و سپاس میکنیم از شما اکای جان. و اینجا فرجام است که آخر سخن شما رو میشنیم. برای ما امروز خیلی غم دادیم اصلا معذرت بعدم. تشکر که آمدید. مرحبا. خیلی که گفتم من بسیار میخواستم که پیشتر قریب نیم سال پیش ما میگفتید که خیلی وقت ساعت بود است. من باوری دارم که امروز برنامه خیلی جالب گذشت و اگر به یگان سوال شما جواب نداده باشیم، یگان درخواستی شما رو اجرا نکردگی باشیم، بخشی زیاد میپرسم. یگان سخنهایی که خطا رفت بار دیگر بخشش، زیرا آنچه که من توانستم به شما جواب دادم. و به شما نیز سلیم جان تشکر میگویم که ما رو با مخلصان یعنی یک پیوستید، یک پل هست، کوپرکی هست که ما به واسطه هم صحبت میشیم، سوال جواب میکنیم. این امکانات رو برای ما خیلی شما چی کردید، آسان کردید. و به مخلصان نیز گفتنی هستم که همیشه همین برنامه رو دستگیر کنند، به همین کانالی نگاهی نو آبونه شوند در شبکه یوتیوب، به اینستاگرام. و نه تنها یک صنعتکار، هر یک صنعتکاری که میبراید با دلی صاف خواهش میکنم قبول کنید و دستگیری کنید، زیرا معرفیگری هر یک ملت این صنعت و ورزش است. یعنی وقتی که ملت خودمون صنعت خودمون رو دستگیری میکند، دوست میدارد، من باوری دارم که تمام جهان نیز دستگیری میکند، اعتراف میکند. برای همین بار دیگر تشکر خودم رو بیان میکنم. بگذار خداوند نگهبان باشد و بر وقتتر همین ناخوشی ها، همین پاندمی، همین بیماری ها دور شود و ما باز با شما نزدیکتر شویم، کنسرت ها مانیم و با شما از نزدیک دیده به دیدار رسیدیم. سلامت باشید. اکا جان تشکر زیاد. بار دیگر من پس از سخنهای اکا فکر میکنم دیگر چیزی اضافه نمیکنم، تنها میگم که عزیزان
метавонед ки албатта фикрҳои позитивонаи худро гӯед дархост кунед ки меҳмони навбатӣ кӣ бошад. моро ҳафтаи оянда интизор бошед. мо ҳатман рӯзи шанбе ва якшанбе, дуюм қисмаш рӯзи якшанбе мешавад, шанбе ва якшанбе дар ютуб, шанбе дар телевизион бармегардем. азони дил худро эҳтиёт кунед. шуморо дӯст медорем. худоҳафиз. обуна шав ютуб канали нигоҳи нав барои шумо барномаҳояшро бо ситораҳои шоу-бизнеси тоҷик, ҳунармандон, ҳаҷвнигорон, рӯзноманигорон ва нафарони муваффақу соҳибдил пешниҳод месозад. мусоҳиба бо формати нав, фактҳои нав, саволҳои ғайриоддӣ, ҳолатҳои хандаовар, ҳазл, шартҳои ҷолиб бо ситорагон ва дигар навгониҳо дар лоиҳаи нигоҳи нав. ба канали мо обуна шав. аз зиндагии нафарони муваффақ бархурдор бош.